تفضل دكتور احمد. بسم الله الرحمن الرحيم. محاضرة مش جاهزة بس. طبعا بشكر كل السادة الضيوف في الحضور والسادة الأساتذة السبيكرز والتشير بيرسونز اللي موجودين معنا النهاردة، ودايما يا رب كده متجمعين في الخير وعلى خير. هتكلم النهاردة عن فينوفايبريتس ريفيزيتد. طبعا thanks to Abbott, one of the participating companies in this big event. ويا رب دايما كلنا مع بعض يعني بإذن الله تعالى. According to Socrates, treat often, cure sometimes, comfort always, and harm nothing. So try not to harm your patients. And I've used many articles in this presentation, but يعني major منهم this article and another one is the Clinical Review of Triglycerides, وده كان very nice critical and clinical review of how to manage hypertriglyceridemia. Basic concepts. The leading cause of death worldwide is cardiovascular disease, and at the heart of cardiovascular disease is coronary artery disease. Well, major contributor of coronary artery disease ka initiator وحدوث ال consequences سواء mortality or morbidity is dyslipidemia. That's what we are afraid from in all patients with dyslipidemia, progressive atherosclerosis. By the way, atherosclerosis is a progressive inflammatory disease of medium-sized arteries. وفي recent work now بيتعمل في ال labs that it might involve even the small-sized arteries, even microcirculation. من الحاجات اللي بتساهم وتساعد this chronic inflammatory disease is dyslipidemia, smoking, alcoholism, طبعا stress, shearing stress, hypertension, and many other risk factors as well. لو بصينا على this one Procam Copenhagen Colts Framingham trial, هنجد ان hypertriglyceridemia is one of the important major risk factors to develop coronary artery disease. بعض الاستاذ قالت independent of LDL وبعضها قالت with elevated LDL. With the cumulative incidence of MI with ischemic heart disease by non-fasting tri or hypertriglyceridemia, with they in the higher, the more possibilities to develop myocardial infarction. Triglycerides level is associated with significant morbidity and mortality, with mortality driven mainly by cerebrovascular and cardiovascular events. The high triglycerides coronary artery disease risk in patients with diabetes bube doubled, and some studies added to know a quadruple, يعني more, about four times more risk في development of hypercholesterolemia. This is very important. Increase in risk in patients from USA database with triglycerides level more than from 200 to 500 in comparison to normal levels. طبعا كل دي ال expenditure, وطبعا في كان في another study بتكلم على expenditure of coronary artery disease وcardiovascular disease, وهنا بيتكلم على increased risk of major adverse cardiovascular events ومنها ال unstable angina. دي ال different values of triglycerides, ودي اخر guidelines اتكلمت عن how to manage hypertriglyceridemia, دي according to European Society of Cardiology. هنجد ان اي عيان عنده هايبرتريجلسريديميا اول حاجتين لازم او ثلاث حاجات لازم اعملهم: revision of the family history, ده مهم جدا, presence or absence of diabetes and whether it's controlled or not, ده رقم اثنين. رقم ثلاثة thyroid function, hypothyroidism واحد من الميجور risk factors to develop hypertriglyceridemia. Okay, if sometimes if you control the hypothyroidism and you control diabetes, ده لوحده طبعا مع الدايت والاكسرسايز could control the hypertriglyceridemia. However, still there will be patients who will need الى جانب the control of risk factors, diet, exercise, ان انت تدخل معاهم interventionally. And I mean by intervention, medical intervention. Starting with the statins, then you have class 2A,
which might drop to 2B maybe in the next few years, لان في بقى في كلام على الامبروفيت وبعض الترايلز اللي حطت الايكوزابنت ايثايل في 2A, so it might drop to 2B, وهتبقى زيها زي الفينوفايبريتس. الفينوفايبريتس is indicated as class 2B. class 2B احنا عندنا class 1 is recommended, لازم تستخدمها. class 2A should be used, I think انها برضو لازم, بس يعني لازم غير لازم الثانية. And class 2B may be used. Still, you can use it after weighing risk or benefits. It's 2B مش معناها sometimes تتكلم مع حد جونيور يقول لك ده 2B يعني ممكن ما تعملهاش. لا. ده 2B معناها انك تعملها بس توزن الريسك والبنفيت. ولو لقيت ان الريسك اعلى you should reconsider your decision. Okay? So it's class 2B to be used in patients more than 200. However, في الناس اللي عندهم hypertriglyceridemia more than 500 وبعض الناس بنشوفهم اكتر من 1000 actually it's class 2A to be used to prevent pancreatitis. الفينوفايبريتس ليها multiple actions وmultiple mechanism of actions, من اهمها انها بتشتغل على البي بار الفا, وباي ذا واي البي بار الفا واحد من اهم الريسبتورز اللي ليه رول في الميتابوليك سيندروم وفي الانيشيشن اوف ميتابوليك سيندروم عموما. وهنجد طبعا شويه حاجات كتيره بتعملها الفينوفايبريتس, منها انها طبعا بتقلل التريجلسرايدز وليها سم رول في انها تقلل ال LDL وانها تحسن ال HDL. الفينوفايبريتس ريفيزيتد, ليه ريفيزيتد؟ ليه بنفكر فيها تاني؟ لان في كلام من 2008 عليها وايفيدنس سترونج ايفيدنس انها بت ريفيرس اند ات بريفنتس الريتينوباثي, دايابيتك ريتينوباثي. ودايابيتك ريتينوباثي تحديدا من الحاجات اللي سهل ان انت تشوفها دايركتلي عن طريق الاوفثالموسكوبي, بعض طبعا الانفستيجيشنز والفلوريسين وبعض الحاجات اللي بيعملوها دكاتره الرمد, ولدرجه ان في ترايلز قالت انها قللت اليوز اوف ليزر يوز في حالات الريتينوباثي, ودي واحد من المايكروفاسكولار كومبليكيشنز اوف دايابيتس. طب ايه تاني ممكن بيحصل في الدايابيتس مايكروفاسكولار كومبليكيشنز؟ اسكيميك هارت ديزيز, بريفرال نيوروباثي. اسكيميك هارت ديزيز طبعا ليها انواع كتيره, منها اللي احنا بنخش نشوفه بكورونا انجيوغرافي ونلاقي الميديوم سايز ارتريز ونلاقي العيان محتاج ستنت, ومنها ان العيان لاقي نورمال كورونريز وعنده اي سي جي تشينجز وبيخش يجي له انستابل انجينا, بنسميها مايكرو فاسكولار انجينا. اتس فيري كومن في الدايابيتك, وباي ذا واي في النون دايابيتك كمان موجوده, وموجوده برضو في الميتابوليك سيندروم. في ايفيدنس كتير بيتكلم على انها بتعمل significant reduction في البرايمري outcome, والبرايمري outcome هنا هو associated لما استخدمت مع الستاتينز كانت بتقلل الكارديوفاسكولار ايفنتس, وسواء الستاتينز دي كانت اتورفاستاتين, سيمفاستاتين, روزوفاستاتين, وكان في persistent evidence في الكارديوفاسكولار reduction including الام اي والhospitalization due to unstable angina and MI, وده سواء كان ليها افكت على ال دي ال انها بتقلل ال دي ال, لكن ده مودست افكت, لكن السيجنيفيكانت افكت بيكون على التريجلسرايدز. طبعا في انذر ايفيدنس بيز اللي هو الفيلد والاكورد ترايلز اللي قالت ان الفينوفايبريتس بتبروفايد مايكروفاسكولار بينيفيتس وبتقلل الدايابيتك ريتينوباثي. عشان كده هنجد ان الامريكان كوليدج اوف كارديولوجي, امريكان هارت اسوسيشن, والامريكان اسوسيشن اوف كلينيكال او سوري اوف اوفثالمولوجي كلها قالت انها انديكيتد از وان اوف ذا لاينز اوف مانجمنت تو ريديوس دايابيتك ريتينوباثي. سيجنيفيكانتلي قللت الليزر وقللت الديمينيوشن اوف فيجن ديو تو progressive diabetic retinopathy زي الفيلد والاكورد ترايلز, وبالتالي it's one of reduced the need for laser treatment for diabetic retinopathy, وده كان في multiple trials. طبعا هنجد ان ال IDF والرويال كوليدج اوف اوفثالمولوجي ده في اليو كي وفي استراليا, يمكن استراليا يمكن اكثر البلاد اللي تستخدم الفينوفايبريتس, هنجد انها حاطه ان الفينوفايبريتس سبيشال ماكرونايزد فورم اللي هو فينوفايبريتس 145 ميلي جرام, رغم ان هو 145 ستيل انه بيقلل التريجلسرايدز اكتر من ال 300 وال 160, لان الباي افيلابيلتي بتاعته بتبقى احسن, وبالتالي بقائه في السيركيوليشن بيبقى اكتر, وبالتالي بيقلل بصوره احسن سواء بيقلل مع ال LDL او بيقلل التريجلسرايدز. طبعا الكومبينيشن دي سواء مع الاتورفا سواء مع السيمفا سواء مع الروسوفا ستاتين از ستيل ذير,
وهنجد ان المايكرونايزد اللي هو 140 ميلي جرام يمكن الديستريبيوشن بتاعه احسن، انهانسد بايو افيلابيليتي، وبالتالي حتى السايد افكتس بتاعته بتبقى اقل. طبعا احنا اي عيان بياخد ستاتينز لازم نتابع الليفر انزيمز، ولكن اللي بياخد ستاتينز مع فينوفايبريتس هنتابع الليفر انزيمز وهنتابع السيرم كرياتينين از ويل. الفينوفايبريتس بالنانو تكنولوجي سواء مع الروزوفاستاتين او مع السيمفاستاتين او مع الاتورفا كلها بيرزيستنت ايفيدنس، وده اللي بيسموه ان مش مجرد ان انا بعمل ستادي وبتطلع بوزيتيف بقول انها خلاص اوكي، لا ده انا بعملها مره واثنين وثلاثه، فده بيديني بروف اوف ايفيدنس انها افكتيف مش مجرد وان ستادي. وده اللي خلى جايد لاينز في 2021 الامريكان جايد لاينز انها تحط الفينو فايبريتس بريسكريبشن مع الاوميجا او سوري اور بريسكريبشن اوف اجري فاتي اسيدز تو كنترول التراجل سايدز ونقلل الانسيدنس اوف بانكرياتايتس. ماي تيك هوم مسج، اتمنى ان انا ما اكونش غطيت الوقت، اثيروسكليروزيس از وان اوف اور بيجست انيميز ذات وي هاف تو جارد اجينست. والجاردنج اجينست ده مش مجرد ميديكيشنز وبس، هيلث اديوكيشن، كنترول اوف ريسك فاكتورز، ومن اهمهم زي ما قلنا لحضراتكم الدايبيتس والهايبوثايرويديز طبعا والالكوحوليزم والفاتي ميلز اند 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 سو اون. ده رقم اثنين. رقم ثلاثه الستاتين ثيرابي تو كنترول الترايجلسرايدز. رقم اربعه الفينوفايبريتس وده كلاس 2 بي. فايبريتس ريفيزيتد انكريزد ريزيديوال، في توبيك كبير جدا اسمه كده ريزيديوال كارديو فاسكولار ريسك. يعني ناس كتيره بنشوف ان ال دي ال بتاعه وصل ل 55 ووصل، يمكن المحاضرات اللي فاتت كلها كان بيقول لك لا انا عايزه 55، لا انا عايزه 40، قبل كده لا انا عايزه 70، لا عايزه اقل من 100. هو ليه الريسك، هو ليه الرقم بينزل؟ لان لانه هو بينزل الرقم والعيان بيخش بيجي له ام اي، بينزل الرقم وبيجي له انستابل انجينا. واتس جوينج اون؟ واتس جوينج اون ان في حاجه اسمها ريزيديوال كارديوفاسكولار ريسك، منهم الهايبر تراي جلسريديميا اللي هو ساعات بيتحط برضو وسط حاجه كبيره كده اسمها نون اتش دي ال كوليسترول. anyway مهم جدا patients more than 500 phenofibrates could avoid pancreatitis، وبالتالي it should be used moderately elevated من 200 ل 290 independently significantly associated بالcardiovascular disease، وبالتالي ال high risk patient class 2B to be used from الفينوفايبريتس خاصة مع الستاتنس خاصة المايكرونايزد فورم اللي هو فينوفايبريت 145 ميلي جرام. فينوفايبريتس in diabetic patients could slow the progression of diabetic retinopathy. however ده مش معناه ان انت ما تعملش كنترول للدايبيتس او ما تعملش كنترول للاذر ليبيد بارامترز او ما تقولوش بطل سجاير او ما تعملش كوركشن للاذر فاكتورز. ده بلس ده بلس ده، دي نقطه مهمه جدا. دي الجايد لاينز كلاس 2 بي تو يوز الفينوفايبريتس في الهاي ريسك بيشنتس، وبرضه تو افويد بانكرياتايتس في البيشنتس اللي عندهم هايبر تراي جليسرايديميا. ذير از فيرم اند كونسيستنت ايفيدنس ان الفينوفايبريتس could reduce the diabetic retinopathy، ودي نقطة مهمة جدا should be considered. وطبعا بتقلل الليزر فوتوكواجيوليشن للعيانين اللي عندهم diabetic retinopathy، so it should be used in all diabetic patients to prevent diabetic retinopathy. And thank you very much. شكرا جزيلا. لسه دقيقة ونص يا باشا اهو، فاللي عايز يسأل يسأل او نديهم للدكتور احمد بيه عمارة، مفيش مشكلة يعني. طب ممكن ميه بس عشان شطور يا جميل. هو سؤال صغير يا احمد. لا اتفضل بيه. السؤال الصغير من حضرتك.